أعطي الكلمة الآن لفخامة الرئيس جوزيف بايدن. Well, thank you. It's good to be once more together with so many vital partners and strengthening our cooperation on the future of this consequential region of the world. I'd like to thank our Saudi host for inviting the United States to join this summit and for their hospitality in welcoming all of us. A great deal has changed since I visited this region when I served as Vice President of the United States, both on the world stage and in the Middle East. Around the world, we're seeing efforts to undermine the rules-based order. China is increasingly coercive actions in the Indo-Pacific and beyond. Russia's brutal and unprovoked war against its neighbor in Ukraine. With Iran's destabilizing activities here in the Middle East, we've also seen critical changes. For the first time since 9/11, the American president is visiting this region without American troops being engaged in combat and a combat mission in the region. We'll always honor the bravery and selflessness of the and sacrifices of the Americans who served, including my son, Major Beau Biden, who was stationed in Iraq for a year. And we'll never forget the memory of the 7,054 American troops who made the ultimate sacrifice while serving in Iraq, Afghanistan, and elsewhere over the last two decades. But today, I'm proud to be able to say that the era of land wars in the region, wars involving huge numbers of American forces, is not underway. We maintain both the capacity and the absolute determination to suppress the terrorist threat wherever we find it. We've demonstrated that this year, eliminating the mirror of ISIS on a daring operation just this week, taking out another key leader of ISIS. We're going to continue our counterterrorism efforts working with a broad coalition of countries, including everyone around this table. And we will turn our attention and our resources to supporting our partners, strengthening our alliances, and building coalitions to solve the problems facing this region and the world and the world today. The United States is clear-eyed about the challenges in the Middle East and about where we have the greatest capacity to help drive our objectives are focused on our focused, realistic, and achievable so that we can target our resources, rebuild trust, and deliver real results. And we will operate in the context of the Middle East as it is today, a region more united than it has been in years. The GCC is a prime example of that. Former rivals re-established diplomatic and economic ties. New memberships are being forged. And increasingly, the world is seeing the Middle East, the Middle East, the lens of opening an opportunity. Let me state clearly that the United States is going to remain an active, engaged partner in the Middle East. As the world grows more competitive and the challenges we face more complex, it's only becoming clear to me that how closely interwoven America's interests are with the successes in the Middle East. We will not walk away and leave a vacuum filled by China, Russia, or Iran. We will seek to build on this moment with active, principled American leadership. Our new framework for the Middle East has five key principles. I'd like to very briefly share them with you today. First, the United States will support and strengthen partnerships with countries that subscribe to the rules-based international order. من أن هذه البلدان يمكنها أن تدافع عن نفسها ضد أي تهديدات أجنبية. الولايات المتحدة وكل واحدة من الدول حول هذه الطاولة هم جزء وأساسي من هذا النظام، ولن نسمح باستخدام القوة لتغيير الحدود. إن مجلس التعاون ومصر والأردن حين صوتوا في الجمعية العامة لإدانة غزو روسيا لأوكرانيا كانت لحظة حاسمة وظهرت أن قيم الاستقلال ووحدة الأراضي هي أمور يتفق عليها الجميع. وأود أن أكون واضحا أن الدعم منظومة مبنية على القواعد لا تعني أننا يجب أن نتفق على كل موضوع، ولكنها تعني أننا نتفق على مبادئ أساسية ورئاسية تسمح لنا بالعمل مع بعضنا البعض في أهم التحديات.
العالمية. على سبيل المثال بشأن الأمن الغذائي، فنحن نعمل ونقدم مليارات الدولارات لتخفيف حدة هذه الأزمة في المنطقة. هنا بأكثر من مليار دولار تأتي من طرف الولايات المتحدة بشأن أمان الطاقة. نعمل على أن تتوفر الإمدادات الكافية وأن يكون هناك ما يكفي للإنتاج على مدار الأشهر القادمة. بشأن أزمة المناخ، نستثمر مئات المليارات من الدولارات بما فيها مبادرة تحقيق الطموحات المناخية، ونعمل مع بعض البعض لتنويع سلاسل الإمداد والاستثمار في البناء التحتية. ونتطلع مستقبلا لاستضافة مصر والإمارات المتحدة لقمم المناخ التالية. ثانيا، الولايات المتحدة لن تسمح لأي قوة أجنبية بأن تهدد حرية الملاحة في ممرات المائية للشرق الأوسط وبما فيها مضيق باب المندب، ولن نتسامح في جهود أي دولة للسيطرة على دولة أخرى في المنطقة عن طريق بناء القدرات العسكرية والتهديدات. إن التدفق الحر للتجارة في الممرات المائية للشرق الأوسط هو شريان الحياة للاقتصاد العالمي. هذا هو الوضع الذي استمر لعقود، وحين تلتزم البلدان للنظام العالمي فإنه يسير بصورة جيدة، وبالتالي فإن إدارتي ستعمل دائما لحماية هذه الممرات المائية. لقد أسسنا قوة مهام بحرية مع العديد من جيرانكم لتأمين البحر الأحمر بما فيها أول قوة مهام بحرية تستخدم تكنولوجيات حديثة لتحسين الوعي البحري. كذلك فإننا دمجنا الدفاعات الجوية للتمكن من التعامل مع أي تهديدات جوية. ثالثا، الولايات المتحدة لن تسعى فقط لمواجهة أي تهديدات للاستقرار الإقليمي، بل سنسعى أيضا لتقليل التوترات والتخلص منها في أي منطقة. هذا الأسلوب يعود بالفعل بعوائد إيجابية كما ذكرنا في اليمن. فبالتعاون عن قرب مع المملكة العربية السعودية وعمان والإمارات، فنحن الآن نمر بدهناهية في الشهر الخامس، ونرحب بقيادة رئيس الوزراء الكاظمي لضم دول من المنطقة مع بعضهم البعض في حوارات في بغداد. وبفضل الشهور الطويلة من الدبلوماسية الهادئة، فقد تمكنا من إزاحة قوات حفظ السلام من جزيرة تيران في البحر الأحمر، ونحول منطقة كانت في السابق تثير الحروب إلى مرفأ يدعم التجارة والازدهار والسياحة. وكما تحدثنا مع الكثيرين منكم، فإن مجابهة التهديدات الآتية من إيران، فإننا أيضا نستخدم الدبلوماسية للتأكد من منع برنامج النووي لإيران. ولكن بغض النظر عما يحدث، فإن الولايات المتحدة ملتزمة بعدم حصول إيران على القنبلة النووية أبدا. رابعا، ستبني الولايات المتحدة روابط اقتصادية وأمنية بين الولايات المتحدة وشركائها في كل مكان وفي أي مكان، مع احترام حرية وسيادة هذه البلدان واختياراتها. هذه الروابط هي الأسس التي نعمل على أساسها اليوم. كم عام قضيناها نحاول ربط الطاقة الكهربائية للعراق مع شبكة الكهربائية لمجلس التعاون. أذكر استماعي لإيجاز في عام 2016 حين كنت نائبا لرئيس الجمهورية، وقلت إذا أنجزوا هذا الأمر. ولكن أخيرا اليوم بعد سنوات من الفشل أنجزنا هذا وحققنا بفضل الجهود من القادة حول هذه الطاولة. إن اتفاقية التجارة الحرة والاستثمارات مثل ما هو بين المملكة العربية السعودية ومصر والأردن، كلما بنينا هذه الروابط كلما تحققت فوائد أكثر وعادت بفوائد على شعوبنا. خامسا، ستحترم الولايات المتحدة دائما قيم حقوق الإنسان وقيم الحرية العامة في ميثاق الأمم المتحدة. هذه الحريات هي أساس جوهر
شخصيتنا نحن كأمريكيين، هي جزء من كياننا وشخصياتنا. وتقول أن المستقبل يكون للبلدان التي تتيح الفرص لمواطنيها بلا قيود، وهذا يستدعي بناء اقتصادات أقوى ومجتمعات أقوى وأيضا قدرة عسكرية أكثر حداثة وتطورا. ويجب أن يكون هناك القدرة على انتقاد القادة بدون الخوف من الانتقام. لقد انتقدت كثيرا على مرور السنوات وبدون انتقام. ويجب أن يكون هناك حرية على تبادل الأفكار لإتاحة الفرصة للابتكار. إن المؤسسات التي تكون محل المحاسبة ولا ينتشر فيها الفساد وتحترم حكم القانون هي أفضل وسيلة للنمو والازدهار والعدالة. لا يوجد دولة تنجح في هذا دائما وفي كل وقت بما فيها الولايات المتحدة، ولكن شعبنا يزداد قوة وبلداننا بالثقة والقدرة على التعلم من الأخطاء تصبح أكثر قوة وصلابة. دعوني أختم داعيا الجميع اسمع هذا في جملة واحدة. الولايات المتحدة ملتزمة ببناء مستقبل إيجابي في المنطقة بشراكة معكم جميعا ولن تغادر مطلقا. هذه طاولة حافلة بالقادرين على حل المشاكل. يمكننا إنجاز الكثير مع بعضنا البعض. شكرا على دعوتي لأكون في قمتكم اليوم، وشكرا على سنوات من الشراكة بين بلدانكم والولايات المتحدة، وندعو الله أن يحمي قواتنا. شكرا فخامة الرئيس.